السلام عليكم. وعليكم السلام، اهلا وسهلا ولدي نهار، تفضل. وشلون والله عرفت اسمي نهار؟ يعني انت جاي مطعم fried chicken، مقبلات قدوري، غير روحاني والعالم تعرفني، هسه على شو تحط لو يطيب كاتشب؟ والله يا الله لا تخليني اقول لك هسه انت ايش متغدي؟ والله ايش متغدي؟ طبعا اكل، عاد ايش تاكل؟ دخن طير الحب وانت؟ شنو السالفة عمي؟ والله عز بيت خوف اسولف ولا عليك. نعم، ادعى القيادة لي وتمتع بالشعوذه، وامرني جنسية، شهادة جنسية طلع لك، زواج، طلاق، زراعة شعر، كبر، كل شيء تريد اسوي. كل شيء وارد بس الزواج. فحل لو نثير. بعد شنو؟ دور الزوج حبيبتي، بنيه يعني. عادي حبيبي، هو اصلا الولد عندي جاي يمشون اكثر من البنات، وحب الولد طغى على العالم كله، بس انت ما قلت لحبيبتك ايش فيه؟ رجع على الله عليه غير ابوها ما يعطيها. يعني بس فهمني، ماكينة مال حلاقه، سكوتر تاخذه وتروح، غير تتقدم لها، تاخذ عمامك، تاخذ شيوخ وتتقدم لها، شنو ما يصير يا حبيبي؟ يقول لي عمام اخذت الدنيا كلها ابوها ما يعطيها، غير قوة قافل. دع القيادة لي لعد وتمتع بالشعوذه. حبيبي تدري شو تجيب لي؟ تجيب لي عين مال ارنب عمره 13 سنة، وفخذ مال نعامه مطلقه، وذيل مال كلب اخرس، وتجيب لي بيضتين مال تمساح اشقر بن فاتح، وتجيب لي قميص ابوها عرقان ورا العرس بيومين، وخطيتك بهالرقبه هاي، بس جيب لي اياها. يعني لازم نقدر نتزوج؟ إيه، هذا شو تحط له كاتشب ويطيب؟ هذا شنو؟ ابو عرب، شغلتك قول انحلت حبيبي. انتهى. بعدين شو تسوي؟ شو اسوي؟ تجيب العين مال ارنب والذيل مال كلب، وتجيب فخذ النعامه تثرمهن ثرم ناعم الى درجه. زين والبيضتين؟ تسويهن عين ويا طماطه وتريق الصبح انت والعائلة. اذا تعطيني صبر احكي لك، يعني انت فوقها فوقها ما يصير يا ابني. قلت لك دع القيادة لي وتمتع بالشعوذه. تخلطهن خلط وتجيب البيضتين تطقهن فوقاهن وتخلطهن كلهن وتدير بجيب ابوها بالقميص. راح من يروح للوظيفة يمشي على القناة طاير يريد ينقلب، يمشي 30، يمشي 30 راح تلاقيه بالرون ابو بي ام مارسيدس تويوتا جيب بقزواق الاوبل اوبتيما الكسز هي نيسان سابيه ما تعرف شنو. المهم راح يموت الرجال، تقدم خطيتك بهالركبه هاي. جزاك الله خير ورحم الله والديك. وشغلتك مو يمي ترى، ابو عرب خليه يحل. ابو عرب على راسي، تسوي يا ايش قد تامرني؟ 2000 دولار. زين صديق. ثمانية. ايه ابو عرب، انا بلا كثير وضيع فدوى لقلبك، بس اليوم ماكو شغل، شنو السالفة؟ حظك الله. السلام عليكم. وعليكم السلام، اهلا وسهلا، اهلا وسهلا. اهلا وسهلا، اهلا وسهلا حبيبي، استريح. الله بالخير. الله بالخير والعافية. امرنا حبيبي، امرني. اخوي والله عند اخوي بينهم تعبنا حيل. خير يا ستار، شو بيك؟ الليل كله قاعد بأرق. أرق؟ اي والله. لا عادي سهلة عادية، جيبوا لكم قوطية تايجر وكاسروا بيه وشربوا ما بيه شيء. بس جيبها مدد اكبر، خلينا نفحصها، جيبها مدد اكبر، مدد يا ابو عرب، مدد مدد اكبر، دخل اشوف راتب. هاي شنو هاي؟ يا ستار شنو؟ هذا اخوك بيجن. صدق كذب اخوي، يا جن صغير. مو بس واحد، خمسة بعين الحاسود، 2 مصريين، 2 صوماليين، واحد صين اخوي، واحد صين، هذا قوي قوي كلش، هذا جنة قوي. بس لا تخاف لا تخاف، دع القيادة لي وتمتع بالشعوذه، ما دام ابو عرب موجود لا تخاف، كل شيء بخير يهون، كل شيء يهون ان شاء الله، كل شيء يصير، كل شيء يصير. اخويا. طلع صغير شو السالفة؟ حبيبي قلبي جن، شلون اطلع من القلب؟ اخذ له خير. معود شغله اذا ما تعرف لا تتدخل، قلت لك دع القيادة لي وتمتع بالشعوذه، ابو عرب موجود وانا موجود، انت ايش عليك تريد اخوك يطيب؟ عوفه عليه يا حبيبي. ايش عليك يا عين؟ ما حلوة هاي، كل شيء تدخل. لا اله الا الله. اخ يا معود راح تموتني. حبيبي اقعد اقعد نام، ارجع نام، ارجع نام، ارجع نام. هو الصيني علق مثل التليفونات مالتهم، هو بقى بس الصيني، شو اسوي؟ يعني الصيني مالتهم يعلق. يا معود انا مربي هذا الصيني. هسه انت مربي ما بقى شيء حبيبي، ما بقى شيء، اهدى اهدى، انت ما بقى شيء ان شاء الله. أو ها بقى طقتين، ها طقتين يطلع، ها طقتين يطلع. ايه حبيبي هذا اخوك ان شاء الله ما بيه كل الخير. ان شاء الله. ودونا للصحراء. قوم قوم خليه يقعد خليه يقعد خليه يقعد. ما ابي غير العافية. تاخذونه للصحراء 4 ايام. تاخذه للصحراء 4 ايام. الضربة الشمس تديرون على ظهره دبس صومالي خرطومي. من الخرطوم تجيبون عليه توف، عصا مال توف، وتصبعون به وتتوف وتضرب، وان شاء الله اخوك يطيب ما بي غير العافية. والله ايش قد؟ يلا ما تعب ان شاء الله. $200. افرض بس على صفحة. احدد لك هاي البصمة ماشي تريد. ما تضيع وجهك ان شاء الله. الله على والدك. واذا طاب بصمة ثانية. تسلم تسلم تسلم. يعني تسلم يا ورده. الله وياكم الله وياكم، محروس محروس. Bring the beat, yo.